أكبر ولا الضالين إنه لا يعلم الأولى صحف إبراهيم وموسى الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله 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 العظيم وعلى الوجود الحي القيوم لا إله إلا أنت سبحانك إني كنت ظالمين لا إله إلا الله الحليم الكريم سبحانك من كل بر والصلاة من كل اسم لا تدع ولا ذنب لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك الجنوب إلا أنت فاغفر لي إنه لا يغفر قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله أنت أعلم بمنا أنت المقدم وأنت المؤخر لا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار ربنا آمنا فاغفر لنا وارحمنا وأنت خير الراحمين والحقنا بالصالحين اللهم أنت ولينا فاغفر لنا وارحمنا وأنت خير الغافرين وأنت خير الراحمين اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك فاعف عنا فاعف عنا اللهم إنا نستغفرك ونتوب إليك تقبل منا توبتنا يا رب العالمين اللهم آمين عاجل غير عاجل اللهم اسقنا رحمتك اللهم اسقي عبادك اللهم اسقي عبادك وبين عنا اللهم عمك لنا من الارض الغرعى اللهم ارفع اسئلنا شأننا كلها ولا تكلنا الى انفسنا طرفة عين ولا تكلنا الى طرفة عين ربنا اجعلنا من عذاب جهنم نعوذ بك من فتنة الدنيا فتنة المسيح الدجال فتنة المحيا والممات فتنة المحيا والموات ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار اللهم إنا نسألك فعل الخيرات ترك المنكرات حب المساكين اللهم إنا نسألك فعل الخيرات ترك المنكرات حب المساكين اللهم إنا نسألك إيمانا كاملا ويقينا صادقا وقلبا خاشعا وعينا دامعا ولسانا ذاكرا وقلبا مطيعا وتوبة نصوحا توبة أنت رزقا واسعا وعملا متقبلا وشفاء من كل داء اللهم إنا نسألك رضاك ونسألك حبك حب رسولك حب من يحبك والأمر الذي يبلغنا إلى حبك أرسل علينا الله يرحمنا يا رب العالمين اللهم آت نفسي تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها الله أنت وليها ومولاها أنت وليها ومولاها المعلمين فينا العافين وعافنا فينا العافين وتولنا فيما تولين وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت إنك تقضي ولا يقضى عليك وإنه لا يزيد ما عليك تبارك ربنا وتعالى ونستغفرك ونتوب إليك وصلى الله على النبي اللهم اغفر للمسلمين والمؤمنات والمسلمين والمسلمات المؤمنين المؤمنات اللهم اهدنا واهد بنا واجعلنا তুমি আমাদের তৌফিক দান করে দাও আল্লাহ তওবা কবুলের মাধ্যমে আমাদের উপর রহম করে বারবারের রহমত নাযিল করে দাও আল্লাহ তুমি একমাত্র কালে আল্লাহ
আল্লাহ যার হাত করে পছন্দ হয় তার সাথে আপনি কবুল করে নিয়ে আমাদের রহম করম করো মার করে বসিস করে দাও আসমানকে বিশ্বল করে গোটা দুনিয়াকে সারা করে দাও বাগানকে জীবিত করে দাও মারামারিগুলোকে জীবিত করে দাও আল্লাহ পশু পাখিকে তুমি আল্লাহ বাড়িগুলো সারা করে দাও আল্লাহ যেন মানুষকে তুমি আল্লাহ পানি বর্ষণ করার মাধ্যমে সিদ্ধ করে দাও আল্লাহ আল্লাহ লা ইলাহা ইল্লাল্লাহ ওয়া লা ইলাহা ইল্লাল্লাহ আল্লাহ আমরা কার কাছে শিকার করব তোমার কাছে শিকার করব মাওলা অভিযোগ তোমার কাছে সমস্ত গুনাহকে তওবা করতেছি তুমি আমাদেরকে মাফ করে দাও বরকত করে দাও লা ইলাহা ইল্লা আনতা সুবহানাকা ইন্নী কুনতু মিনাজ জালিমিন লা ইলাহা ইল্লা আনতা সুবহানাকা ইন্নী কুনতু মিনাজ জালিমিন লা ইলাহা ইল্লা আনতা সুবহানাকা ইন্নী কুনতু মিনাজ জালিমিন وصلى الله تعالى على خير خلقه نور عرشه محمد وآله وصحبه